السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ شاکر شجاع آبادی صاحب دا ہک کلام گھن کے حاضر تھئے ہیں۔ سݨسو، دوستاں نال وی ضرور شیئر کریسو۔ شاکر صاحب فرمیندن سئیں کہ اساں شوق دے پنجرے بھن چھوڑین، ہݨ فصلی ٻٹیرے نئیں رکھݨے۔ اساں شوق دے پنجرے بھن چھوڑین، ہݨ فصلی ٻٹیرے نئیں رکھݨے۔ اساں ٻیٹ جنگل دے واسی ہیں، ہݨ شہر اچ ڈیرے نئیں رکھݨے۔ جتھاں پیار دے گستاخ رہون، اتھاں پیار دے ایرے نئیں رکھݨے۔ بھانویں رقبہ شاکر سنج رکھسوں، بے ایمان مزیرے نئیں رکھݨے۔ بھانویں رقبہ شاکر سنج رکھسوں، بے ایمان مزیرے نئیں رکھݨے۔ اساں شوق دے پنجرے بھن چھوڑین، ہݨ فصلی ٻٹیرے نئیں رکھݨے۔ جی سوہݨا سئیں، شاکر شجاع آبادی صاحب دے ایں ݙوہڑے دی فرمائش کیتی ہے ساݙے چینل تے ہک بھرا ہن محمد راشد صاحب۔ بھرا محمد راشد، اساں تہاݙی فرمائش کوں پورا کر ݙتے۔ دعائیں اچ یاد رکھیسو، اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے، رب سوہݨے دے حوالے سئیں۔